السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم عبد الخالق بن حميد في الدرس الجديد في لا فورماسيون جي اس تي ال. اليوم ان شاء الله غادي نشوفوا لو تاغليب اس كيو ال وكيفاش غادي نديروا لا كونيكسيون الجي دي بي سي en fait en utilisant GSTL. Bon, pour moi, j'évite la méthode, sauf il y a par exemple des prototypes simples à faire, etc., qui utilisent la méthode. Parce que les bonnes pratiques, les qui nous séparer toujours la partie métier et la partie présentation. Donc, lorsque j'essaie d'accéder à la base de données, on a qu'un le métier. Donc, quand violer l'architecture inversée, les cadres modèle view controller. Donc, toujours la partie accès à la base de données, ou bien data access object, etc., que tu connais dans la couche séparée, pour bien sécuriser la partie, ou pour bien limiter l'accès à la base de données. Surtout, la tâche, elle a vraiment risqué un projet. Surtout, il y a un client qui est un client robuste. Par exemple, هنا كندوي على GRDF في المغرب كندوي par exemple على شي شركه ديال الضوء ولا شي شركه ديال الماء ولا ميشلان ولا لو سي بي اللي كتكون عندها une base de données vraiment gigantesque qui contient beaucoup de données. Donc حنا ملي كنحاولوا ناكسيديو لا باز دوني خاصها تكون d'une manière sécurisée وما نريكوبيريوش كاع لي انفورماسيون، مي كنريكوبيريو seulement les données essentielles ولا لي دوني نيسيسير. هادشي علاش ابري ملي كتكون واحد لا فاز دو ديفلوبمون كنيتيليزي واحد لا ميثود qui s'appelle Dofus ou bien le brouillage. Ça veut dire il a خدينا une copie ou bien un dump, ce sont des mots techniques, dump de la base de données des clients. خاصها ضروري نديروا ليها البروياج. Ça veut dire quoi le brouillage? Ça veut dire كنيتيليزي واحد دي سكريبت PLSQL ان شاء الله اللي غادي نحاول نديرها pour brouiller les données. Ça veut dire il a hacké شي واحد la base de données en interne, ce qui est bon toujours possible. ما خاصوش يريكوبيري لي انفورماسيون ديالنا، يعني اللي عندنا حنا، يعني حنا ما خاصش تكون عندنا ريسبونسابيلتي ان الهاكر ياكسيدي لا باز دو دوني ديال الكليان. بون نتمنى انكم فهمتوا هذا لو بوين كي فريمون سونسيبل. كاين اس كيو ال انجكشن اكسيتيرا ما عندوش في هادشي حيت autre sujet, mais c'est juste باش نفيريفيو. خاصكم اولا تريسبكتيو l'architecture inversée. Donc on doit séparer la partie présentation de la partie métier. Et la deuxième du chose, c'est que خاصك ضروري sécuriser l'accès à la base de données. Mais هذا ça n'empêche pas اننا ندير واحد لو كور باش تعرفوا انه كاينه واحد لا بارتي اس كيو ال وفوالا هادشي اللي كاين. دونك اول حاجه غادي نديرو غادي نحاولوا نمشيو لو فيشي بوم ديالنا باش نتيليشارجيو لو جار جي دي بي سي ماي اس كيو ال، حيت غادي نخدموا ماي اس كيو ال. دونك لي بريروكي ضروري انها تكون عندك واحد لوتي باش اكسيدي على لا باز دو دوني. دونك moi انا j'ai déjà une base de données, je pense que convocation qui contient déjà des données. bon غادي نحاولوا نديروا عليها التيست. دونك باش récupérer هاد لو مافن كونيكتور، يعني باش كي نو بيرمي اننا ناكسيديو لا باز دو دوني ماي اس كيو ال. وغادي نشوفوا ان شاء الله جي دي بي سي في لا بارتي جافا. دونك غادي نتيليشارجيو le jar. Moi j'utilise Maven, donc il suffit de copier cette dépendance. Et voilà, maintenant, vous voyez, il est en train de builder le workspace et télécharger le jar. Donc, أنا هنيت راسي ما غاديش نحمق راسي نبقى نتيليشارجي فيه copier coller. Donc غادي نكوبي seulement la dépendance off et Maven راهي يتكفل بهادشي. Vous voyez là, il est en train de télécharger le jar. Donc, puisqu'on كنخدموا بجي اس تي ال، دونك انا غادي نحاول نكوبي هذا اللي لقينا في الدرس او بيان تي بي. لو بروميير تي بي هو اننا بدلنا اف ام تي بار اف تي ام، دونك كان وقع لنا بروبليم. دونك خاصها تجينيري اكسيبسيون وما كنشوفش اون اكسيبسيون كنقول او بون كنت شويه بات ما رديتش البال مزيان، مي ردوا البال في هذه القضيه. ابديت كونفليكت. دونك غادي نحاول ندير هنا اس كيو ال، هنا هوب اس كيو ال. SQL. Donc voilà, maintenant عندنا SQL. Donc toujours la connexion que دار pour moi 7 étapes. La première étape
هي انك télécharger le gérer etc. Deuxième étape انك créer la connexion. Troisième étape هو انك définir en fait deuxième étape هي انك définir la connexion. كتحل la connexion, créer la requête, exécuter la requête, traiter la requête et fermer la connexion. Donc pour moi ce sont 7 étapes. دونك هادشي باش كنبقى عاقل على اشنو غنكتب في الكود. دونك قلنا اول حاجه هي اننا كنديفينيو لا كونيكسيون. يعني الا بغينا نديفينيو لا كونيكسيون خاصنا نديفينيو لا سورس ou bien data source. Donc عندنا SQL deux points pour définir la connexion كاين واحد لا méthode qui s'appelle set data source. set data source باش كنديفينيو data source ديالنا. Donc toujours le résultat غتكون في واحد la var variable غنسميوها db parce que c'est database. والدرايفر ديالنا يعني اش من درايفر غادي نخدموا به غنخدموا بلو درايفر ماي اس كيو ال دونك com.mysql.jdbc.driver دونك com.mysql.jdbc.driver. دونك كيفاش كنعقل عليهم انايا بحال هكا باش كنعقل على هادشي. دونك كنقول انه درايفر دونك بحال لونغلي توجور ا غوش ا droite دونك com.com commercialisation de MySQL من خلالها غنيتيليزي لو جي دي بي سي. هذا هو الدرايفر ديالي بحال هكا كنقول يعني بون ملي كتبقى خدام بزاف دونك ما كاينش علاش تقدر تكوبيه تقدر با مال دو شوز ديرها مي كنفضل انك تفهم الكود باش يفاسيليتي عليك تكتبو. دونك لي يو ار ال ديالي اشنا هي لا باز دوني فين كاينه باينه دونك جي دي بي سي دو بوين ماي اس كيو ال يعني انا خدام بجي دي بي سي دونك جي دي بي سي غيمشي ليا الماي اس كيو ال دو بوين سلاش يعني ما كاينش اتش تي تي بي دونك كاينه في اللوكال هوست يعني عندي في اللوكال دو بوين اي اكسيدي البور نورمالمون 3306 اللي هو كاين هنا نورمالمون اوب نورمالمون بار ديفو مي دونك راه لوكال هوست دو بوين هذا هو البور بار ديفو وغادي نيتيليزيو اوب اش درت نعاود سلاش localhost deux points slash et la base de données s'appelle convocation. Donc l'user ضروري يعني ملي غتبغي دير واحد لا كونيكسيون خاصك ديفيني اليوزر et le password. Donc l'user pour moi j'ai créé un user qui s'appelle YouTube et le password vide ما كاينش un password. Donc لحد الان définit la connexion. Bon, établit la connexion. Maintenant, on doit créer la requête. La requête, donc toujours SQL de point query. Le retour de la variable d'imaginer le résultat, il y a le résultat, ou bien res. Et la connexion qu'on va utiliser. Donc, data source هي ديك الدابه اللي ديفينينا هنا. دونك ما يعرفهاش بحال هكا خاص يخدم توجور بلي زيكسبرسيون ال. دونك اوب ماتنون غادي يقول لي هاد الدابه ديالي ها لا كونيكسيون اللي ديفينيت ايتيليزيها هنايا روتورني لي ريزولتا في لا فاريابل ريس. واشنا هي لا روكيت غنديرو هي سيليكت ايطوال فروم ها هي. كنت غنقول لكم هاد القضيه باسكو توجور لي مو كلي خاصهم يكونوا اون ماجيسكول. ما عرفتش واش رديتو البال مي توجور نورمالمون لي مو كلي ديال اس كيو ال خاصهم يكونوا اون ماجيسكول. سا سي بارمي لي بون براتيك ديال اس كيو ال. دونك هذا ماشي مو كلي مي نخليوه بحالكم ماشي مشكل. اكزيكوتينا الكويري عندنا الداتا سورس هنا اس ماجيسكول. بون دي ديالنا اشنو غادي نديرو دابا نحاولوا نافيشيو الريزولتا. الا بغينا نافيشيو الريزولتا نورمالمون خاصنا ندير واحد الفوريتش وهذا الشيء علاش بديت بالاس كيو ال باش نيتيليزي ديجا ايتيليزيت اف. دونك نحاول نيتيليزي فوريتش مي غادي نحاولوا نافيشيو ديريكتومون. شوفوا واش غادا تعطينا. نحاولوا نافيشيو ديريكتومون اوت ونديرو فاليو ونافيشيو ديريكتومون ديك الغيس نشوف واش غتعطينا. انا ما عرفتش. Bon. Hop, peut-être une erreur.
hop, باش نفيريفيو l'accès à la base de données. واش il a bien trouvé l'URL ولا لا. Et voilà. Euh, une data source n'accepte aucune connexion. Vérifier. Ah oui, ça c'est pas le bon, c'est le GSP. Hop. Maintenant, on teste. Localhost, on a un problème sur la connexion. Donc, on va utiliser l'adresse IP. Hop. Au lieu de localhost. Et voilà. Donc pour lui, il n'a pas détecté le localhost. Donc, maintenant, on va essayer d'afficher les informations. Pour lui, c'est un objet. C'est un objet. Donc, باش نافيشيوه غادي نحاول بون هادشي ما كاينش علاش مي نخليوه ماشي مشكل. Ça fait partie du TP1. Donc باش نافيشيو هاد العجب هذا نحيد هادشي بعدا من هنا. سي جوست بور ستركتور ان بو الكود. هذا راه مابقاش عبد الخالق مي غنديرو نحاولو نستركتورو الكود ديالنا. هذا سي ان TP1. نجيو هنايا عاوتاني نديرو لا ميم شوز ونديرو TP2. hop H1 TP2. نحاول ندير واحد ال HR. bon définina la connexion ونديروها هنايا. définina la connexion etc. maintenant on va créer واحد la table اللي اش غادي نديرو فيها. عندنا هنا ID étudiant, nom étudiant et prénom étudiant. donc نحاولوا نكرييو table فيها الميم ستركتور. donc table نحاولوا ندير واحد TR. hop TR pour créer normalement le header. وغادي نديرو TH باش يكون داكشي اونغرا. نديرو ID étudiant c'est le TH. عندنا le nom et TH le prénom. donc حنا كرينا le header. كدينا دابا اش غادي نحاولوا نديرو غادي نحاولوا نكرييو لي سيلول. donc pour les créer خاصنا ندوزو من TR نسيبو TR. واش غتكون عندنا واحد TD. اشاك فوا غتكون عندنا واحد سيلول TD. hop TD غيكون عندنا نورمالمون 3 TD. ها لحد الان حنا مزيان. دونك هادو غيديرو عندي بزاف ديال المرات. يعني اشاك فوا خاصني ندير واحد سي فور اتش. علاش؟ باش ندير واحد لا بوكل. باش ندير كيف ما قلت لكم واحد لا بوكل. دونك هنا غادا تيت. دونك شدينا سي فور اتش. اش كتاخد هاد السي كوم فاريابل؟ اش كتاخد نديروها طابل ou bien normalement ماشي طابل مي لين. كتاخد اون لين اشاك فوا كتاخد سيلمون اون لين. ايتمز يعني شنو هي لا سورس ديال هاد لي لين. دونك لي اكسبرسيون ال اللي هي هاد الغاش اللي ريكوبيرينا هنا هي الغاش ديال الريزولتا بوين روز. بوين ça veut dire quoi روز؟ ça veut dire les lignes. donc هذيك الريزولتا غتعطيني لونسومبل ديال لي لين باش نافيشيهم ديريكتومون هنا. donc pour les afficher غنديرو سي out value. حلو لي اكسبرسيون او ال. توجور كنقول لي اكسبرسيون او ال توجور تتحفظهم تنطلع لكم في راسكم. غنديرو لين بوين ID étudiant. hop ID étudiant. copier la même chose هنا وهنا.
sauf que هنا غادي نافيشيو non étudiant, non, le nom, et هنا le prénom. Donc, je pense c'est bon, ça doit marcher comme vous voyez. Ça, c'est le TP2. Par contre, là, je vois pas le H1. Ah oui, ça, c'est 7. Le nom. Il est où l'autre? Ah oui. Ah, j'ai درت أنا هنايا ما درتش out, mais définis directement la variable 7. Donc, c'est out value est égal TP1. Et هنا غادي نحاول ندير c'est hop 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 TP2. TP2. Bon, كيف ما كتشوفوا هنايا donc حاولنا récupérer seulement les informations de la base de données en utilisant SQL de GSTL, c'est facile à utiliser. Bon, comme la première étape, c'est la définition de la connexion. La deuxième étape, voilà, on a établi la connexion, on a créé la requête, on a exécuté la requête. On a récupéré les lignes, on a fait le traitement, c'est juste l'affichage, et lui qui se charge, on a oui fermé la connexion. Donc, نحاول نديرو border est égal à 2 ونزوقوا عليها. Bon, كيف ما كتشوفوا voilà, on a affiché les informations, etc. Par contre, Anna, je ne recommande pas cette méthode. Donc, c'est juste باش تكون c'est pédagogique باش نشرح لكم انه كاينه etc. comment le faire. Et voilà, وما تنسوناش بالدعاء. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.